أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مل کے صلوات پڑھو محمد دی ذات. الحمد لله رب العالمين. السلام تو وسلام مولا اشرف الانبیاء والمرسلين بانی شریعت دی ذات تے باواز بلند صلوات الذی قیل فیہ شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین. صلوات قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وانا من الحسين نارا حيدر دنیا اجے بھی نہ سمجھے تو بڑی زیادتی کہ جسن دنیا دا نہیں پتا اس علی دا پتا جسن دنیا دا نہیں پتا اس مولا علی دا پتا. سنن دے موڈ چو تو میرے پڑھن تے دل ہے. باوے علی رضا شاہ صاحب نے بڑے خلوص نال حکم دیتا ہے اور میں کوشش کردا زندگی اتنی مصروف ہے یقین سمجھو دو یا ترے گھنٹے میں سونا تے باقی سفر تے مدرسہ تے ذاکر کوئی سٹیل دا بنے ہوئے نہیں ہوندا ٹھیک ہے لیکن بس کرم نوازی ہے ملکہ شام دی جو اساں برقرار اتنی عزاداری ہے جتنا جتنا لوگ امام حسین نو دبیندے گئے شبیر ابھردا گیا. حیدری ملنگ نہیں اے اے لنگر بچانی اے تیرے لنگر ہے تے بچا میں وچ بیٹھی ہے بس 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 ماشاء اللہ جی عظیم مجمع آئی دی مجلس تے ابتدا حدیث رسول سکلین آل حسین و منی و انا من الحسین. مولا علی کملے کو بھی اپنی تعریف کروا لیں جتھے بندے سڑدے نا جی اتھے ایو جے بندے پیدا کر. تو
تواڈے بچے جیوان لو جی ذہن تیار کرو مجلس دل خوش ہو نوکر میں پہلی سطر آ کے چیک کرنا کس معیار تے سن دیو وقت فیصلہ کرنا کہ پڑھنا جو بندہ پانی چ متانی ماری رکھے تے شاید نکلنی کوئی نہیں جی پانی چ متانی ماری کچھ جتنیا حدیثاں سلطان الانبیاء نے ارشاد فرمائیاں لا تعداد جتنیا حدیثاں سلطان الانبیاء نے ارشاد فرمائیاں ہر حدیث دی ابتدا ہو رے انتہا ہو رے کوئی حدیث رسول دی پڑھنا جی دی ابتدا ہو رہی انتہا اللہ دی کائنات اچ اے پہلی حدیث جی دی ابتدا بھی حسین انتہا بھی حسین سبحان اللہ ذہن تیار ہوئن بے آج دی مجلس بابا علی رضا شاہ جی ایسی سبق آموز مجلس پڑھیے تاکہ غیر مذہب دے بندے تے اثر پوے بھائی شیعہ دا ذکر کس معیار تے پڑھتا تنقید اپنی عادت عادت تہاڈے بچے جیوان تسا آپ جیو لوگ آدن شیعہ مولا امیر دی تعریف زیادہ کر دین تے رسول پاک دی گھٹ کر توجہ فرما رہے بھائی رسول پاک دی تعریف شیعہ گھٹ کر دین تے مولا علی دی زیادہ نہیں غلط فہمی بے قدریاں لوگا نہیں پہ پڑھدا پوری زندگی امیر المومنین نے جدائی تعارف کرایا تے فرمایا میں محمد دے غلامہ چوئے غلام محمد دے غلامہ چوئے غلام یعنی عاجزی ویکھو مولا امیر دی کہ رشتہ ہون دے باوجود رشتہ داری نہیں پی دستے لوگوں کہ میرا رسول نہ رشتہ کی دو ایک کام تو سا میرے ذمہ نہیں کرنے بھا پڑھنا بھی میں تو سمجھے ہی پڑھنا میں سمجھنا تو سیئے اور ورنال بولنا زندگی دے کسے موڑ تے مولا امیر نے تعارف نہیں کرایا جو میں محمد دا رشتہ دار دور تک میری آواز جا رہی ہے جدہ ہی تعارف کرایا ہے میں محمد دے غلام چوئے غلام مانگا منڈی والے آؤں میں کائنات قربان کراں محمد تیرے انصاف کیا سلجھو ہے مجمع جیندے رہو میرے بچے اللہ تعالیٰ زندگی دے ہر موڑ تے امیر المومنین نے فرمایا میں محمد دے غلامہ چوئے غلام لیکن محمد مصطفیٰ کروڑا جانا قربان من تیرے عدل تو شہنشاہ محمد تو سانجدان تعارف کرائے تے فرمایا محمد علی دا نور ہک عدل عدل بکر حیدر محمد علی دا خون ہک ماشاءاللہ تو ہڑے بچلے جیوان ماشاءاللہ مولا امیر علیہ السلام دی زندگی تے ذرا نظر کرو
کہ 1000 رکعت نماز نوافل علی ہر رات میں پڑھ دے تا کتنے جی 1000 پوری زندگی دی روٹین ہے امیر کائنات دی جو 1000 رکعت نماز نوافل علی پڑھ کدیں ٹرائی کریا ہے سورج نکل ہو سی اجے او رکعتا نہ مکھ تے امیر کائنات دا اے عمل لو جی میرے پاس ویکھ تے مزہ آ سی بڑی مدد بعد بڑے عظیم چہرے نظر آ رہے ہیں تہاڈے بچے جیوان ساری زندگی نہ ساون والا علی شب ہجرت نو اللہ نے آکھیا جھٹ نیندر کر لے نہیں تے رولا پے جھٹ تے جھٹ نیندر کر لے چونکہ اللہ دی تعریف ہے جو اللہ نو نیندر علی ذرا سامبوان تہاڈے بچے جیوان تساں آپ جیو ایسے عبادت گزار سبحان امام حسن مجتبی ایسے عابد اللهم صل علی محمد نواب کربلا ایسے عبادت گزار ایسی نماز پڑھ نہ نبی جی نماز پڑھ سکیا نہ علی جی نماز جڑی امام حسین نے پڑھی جناب زین العابدین تو سا میرے لئے ویکھو جی کو پریشانی تو نہیں میرے لئے ویکھو اے میرا او امام جس اٹھ دی کانڈ تے بھی نماز شب قضا نہیں کی تو آنے سنن دی کیا بات اللہ تعالی زندگی مولا صحت عزت رزق مولا علی تو لے کے سرکار قائم آل محمد تک اللہم صلی علی محمد و آل محمد چلو ایک شعر پڑھ دے یہ بادشاہ دا کہ بیٹھے ہیں ہم آس لگائے آنکھ کھلے اور تو آ جائے سبحان چونکہ بھائی نے بڑے سونا شعر پڑھن میں پسند ہے تا میں شروع کر پہلے تو بارویں تک ایسے عابدن لیکن انا بارہ چون کسے معصوم نو اللہ نہیں آکھیا جو علی تے علی دے پتراں عبادت گھٹا دے بولو یار جڑے بندے بول سکتے ہیں ہن تعریف ویکھو بھائی اسی مولا علی دی زیادہ پہ کر دیاں یا رسول پاک دی زیادہ پہ انا بارہ چوں کسے امام نو اللہ نہیں فرمایا جو عبادت کٹا اللہ دے جہان وچ پہلی ہستی محمد مصطفی جنوں اللہ فرمایا ہے محمد میں راضی ہاں عبادت کٹا دے اوے عدل دا ترازو ہاتھ چ رکھو تے ذرا وزن کرو کہ 12 امام ایک پاسے رکھو لفظ محمد ایک پاسے رکھو محمد دا وزن زیادہ اچھا ویکھو کتنا خوبصورت نام رکھے نے محمد یعنی ایک نقطے دا بھار بھی اللہ برداشت نہیں کیتا بڑا مزہ آ رہا ہے تقریر دا تہاڈے سنن دا مزہ ذہن تیار ہون پے 12 امام چوں کسے امام نے کسے امام نو اللہ نے فرمایا علی تو مہدی تک جو عبادت گھٹا دے اللہ دیکھا میرے علی ویکھ
پاک ہو گیا کائنات دے نبی ولی امام حق پاس جناب محمد مصطفی حق پاس صلی اللہ علیہ وآلہ وسلم. بڑا مزہ رہے گل کرن, بڑا مزہ رہے. تسی پریشان تے نہیں ہو رہے؟ یعنی پاک ہو گیا پڑھیا لکھیا مجمع جو کائنات دے نبی تے ولی ایک پاسے کر دے, ولی تے علی دے پتر رلا لو تے ایک لفظ محمد جڑا ہے نا سارے تو بد دے, اور شان محمد مصطفیٰ دی اتنی زیادہ ہے جو اللہ نے فرمایا دوجے سارے عبادت کرو محمد نو آکھیا عبادت کٹا دے تیرے پیراں دے ورم من چنگے نہیں لگے. سبحان ذہن بیدار ہوئے لو جی فیصلہ ہو گیا کائنات دے نبی ولی امام ایک پاسے محمد مصطفیٰ بولو بھائی ایک پاسے ذہن تیار ہوئے واحد استی اجرو رسول نو اللہ فرمائے عبادت گٹا دے او رسول مسجد نبوی رسول نماز پڑھا رہے علی پیچھے نماز پہ پڑھ دے کیڑی سونی جماعت جس دا امام محمد مقتدی علی حیدری تھوڑی جوانی نصیب. دیکھو میں خیبر نہیں پہ پڑھدا, میں عظمت حسین پڑھدا, میں عظمت محمد مصطفیٰ پڑھدا. مسجد نبوی سلطان الانبیاء نماز پڑھا رہا مولا علی پیچھے نماز پڑھا, چار ہزار صحابی پیچھے نماز پڑھا. میں کتنی مرتبہ گیا شکر ہے ذات دا, میں جٹھنا جی دو بندے ایک بندہ کا نماز پڑھ رہا ہے ایک پیچھے پیچھو دو ترے بندے ہو رہا ہے وہ پہلے بندے نو پیچھے کر کے اگا آپ کھلو گے نماز شروع کوئی سمجھ نہیں جلدی یہ کریں دیکھیں مسجد خدا جانتا نہیں بھائی ایک بندہ نماز پڑھ رہا ہے ایک بندہ پیچھے نماز پڑھتا پیچھے ترے چار ہو رہا ہے انہوں نے ایک بندہ گو گیا پہلے بندے نے پیچھے کر دیتا ان جی طریق کے پیچھے کر اللہ یعنی لفظ امام دی توہین بھائی ایک بندہ نماز جو پڑھا رہے تھے پیچھے پڑھ انہوں طریق کے پیچھے کوئی جاگ دے بیٹھے لو جی علی پیچھے نماز پڑھ رہے ہیں رسول سجدے سر رکھے ہے دروازہ عمران تو پانچ سال دا بچہ دوڑے صفا نو عبور نہیں کیتا صحابیاں دی کنڈ تے پیر رکھ دے رکھ دے رکھ دے نانے دی پشت ونج بیٹھ بیٹھ جڑے جڑے صحابی تے حسین پیر رکھدا گیا ہے کوئی ابو ذر بن گیا ہے کوئی سلمان ہاتھ کھڑا کر کے نعرہ حیدر یا جیندے رہو لو جی ہوں لطف لینا تصوراتی دنیا چ میرے نال آؤ نظر آ مسجد نبوی تو لے چلنا تے نماز اور رسول دی بکھامت مزہ تا ہے پڑھن دا نانے دی پشت آ کے بہ گئے ترے مرتبہ واجب سات مرتبہ مستحب اس تو کام ودے کوئی ہے نہیں کوئی اس تو زیادہ نہیں حسین نانے دی پشت بہ گئے ترے مرتبہ پڑھے آئے سبحان ربی العلیٰ اگا ودا کے سات مرتبہ تک رسول پہنچے پچھو بندیاں سر کی سر چایا ڈٹھا محمد سواری حسین سوار رسول پاک نے گزارش کی تھی میں ارمان لگ سی اگر تو میری محنت ضائع کی
رسول پاک نے گزارش کی تھی مالک اپنا گھر نہیں تیرا گھر ہے میں حق اللہ نہیں میری دھی دا پتر ہے پچھے صاحب ہی میرے نال نماز پہ پڑھ دے میں تیرا او رسولا تو کسے نبی ولی نو نہیں آکھیا جو عبادت گٹا دے پہلی ہستی میں آ جو میں نو آکھیا عبادت گٹا دے گھر دا ماحول نہیں دھی دا پتر کنڈ تے آکھ بہ گئی ہن میرے واسطے کے حکم ہے اللہ فرمائیں دے میں حکم پہ دینا ہوں عبادت بدھا دے اللہ تعالی حیدری عبادت ودھا دے عبادت ودھا دے لطف لینے بھائی عبادت ودھا دے رسول پاک عرض کرے ہیں مالک مہربانی کر بڑا مجمع پیچھے نماز پڑھن والا تے میں تیرا او رسول ہاں جس نو آکھے عبادت گٹا دے تے اج پیا دا میں پوچھ سکدا ہوں پہلا پیار کتھے او پہلی محبت کتھے او پہلی محبت کتھے پوچھ سکدا میں آواز توحید آئی قیمت چانا جملے دی قیمت پیسے دے رنگ وچ نہیں دعا دے رنگ رسول آدین نو پہلی محبت کی تھی اگے فرمائیں داؤں عبادت گٹا دے آج فرما رہو عبادت ودا دے اللہ فرمائیں دے محمد تیرے اور میرے درمیان ہستی ہوگا گئی ہے من قانون بدلنے پائے گا حیدری سبحان سبحان چلو آپ کو ایک سطر اور پڑھ دیں عظمت حسین میرے کو پتہ یہ لگتا پہ میں خیبر پہ پڑھ اتنی داد ملتی پہی جی میں خیبر پڑھی جو خیبر دیتا حافظ بیٹھے ایک بچے نے آپ کو خیبر سنا دو مولا نے کم یہ دے سونے کی تین حق بن دے پڑھ لیکن آؤ عظمت حسین دیکھ جملہ سن بچپن شہنشاہ دا جمعے دا روزے جمعہ پڑھا کے نماز تے پیغمبر اسلام تقریر کر رہے ہیں نماز نہیں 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 مزہ نہیں آیا گل کر پیغمبر اسلام جمعہ پڑھا کے نماز تے بول رہے ہیں جو نماز دی اہمیت کی یا حسین نانے دی محبت تے جتنا تیز دوڑن جو حسین دی آباد دامن نال امام دا اپنا پیر الج گیا ادب ادب سننا بچپن چ امام حسین دی اپنی آباد دامن نال اپنا پیر الج گیا بابا جی آؤ ایڈی وڈی سطر پیا دا ہوں مان ٹھیک ہے ہوں بہ کے پوری مجھے سن جمعے دا روزے جمعہ پڑھا کے توجہ رسول پاک نماز تے بول رہے ہیں جو نماز دی اہمیت کی جو حضرت امام حسین نانے دی محبت وچ اتنا تیز دوڑے جو اپنی آباد دامن نال امام حسین دا پیر الج گیا تے حسین زمین دے پاسے جھن پے رسول ممبر تے بیٹھے اجا حسین جھکدا پیا آئی جو ممبر تو لہ کے اتنی رفتار چائن جو جھنڈے پہ حسین نو محمد مصطفیٰ چاہ نہیں میں سمجھا نہیں سکے حضرت یوسف نبی نو براما خوئی سٹیا عرش تے اللہ نے حکم دیتا اے نہیں دسا علاقہ کیڑا ہے خوئی کہندے ہیں اللہ فرمایا اگر ستویں سل تک یعنی ستویں اٹ تک نبی میرا پہنچ گیا وقت پرواز تیری ختم
اللہ حکم دیتا جا ستویں سل تک نبی نہیں پہنچیا تو حضرت جبرائیل نے پرن تے جھل جس دے نوکر دی رفتار ہے اودے سردار محمد دی کی رفتار ہے کیا کہنے تھوڑے سنن دے کیا کہنے تھوڑے سنن دے لو جی لطف لینا ایک سطر دی خاطر میں ایک گل کی باوے علی رضا شاہ دی خاطر جملہ درہا دے درہان لگا تھا کہ سارا نوے اس گل دا پتہ لگے مانگا منڈی آ لوں قسم رسول دے پتران دی جلدی نال حسین چاکی کھڑے ہو گئے رسول پتر دموں چمیا پھر نماز دی گل شروع وچو ایک بندہ برداشت نہ کر سکیا او کھڑو اس آخیا نبیاں دا سلطان ہے دین دا بانی ہے دھی دا پتر جو جھنے علی انچا آکھو کسے صحابی نہ آکھو او دوڑ کے چالن تسا نماز دے فضائل پڑھ دے پڑھ دے دھی دے پتر نوان کے چائے تے ہن چمدہ پہ ہیں لو جی ہن میں جواب سناؤنا ہے تھوڑی نسل چکو دا نشہ رانا ہے نسل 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 چ نشہ رانا ہے پیغمبر دے جواب او برداشت نہ کر سکے اس آخیا شہنشاہ دسو بدھی دے پتر نو جھنڈیو چالی علی نو آکھو کسے صحابی نو آکھو تسا آکھے ہی نہیں نماز دی گلاں چھوڑ کے تے دھی دے پتر نو چائے شہنشاہ فرماندے ایک سوال ہن میں کردا تو جواب تسا کو جی توبہ توبہ میری جرت ہے تواڈے سامنے میں جواب فرماندے جی چلاکی کیتی ہے تے ہمت کر او ہمت کر جواب دے بندے اس نو آکھیا انج ٹھل اے کر جا او کر دے نہیں سمجھا سکیا پچھو بندے ٹیک دیتی بڈھمی نہیں گل وڈی کیتی ہے گل وڈی کیتی ہے بھائی توں آپ بن کے چایا ہن سمل او ساکھا جی دسو انج کیوں ہوئے رسول فرمائے نے گل میں کردا جواب تو دے لو جی ذہن حاضر کرو تو میں سطر پڑھ ساکھا جی فرماؤ صحابی پہ سن دین نبیان دا سلطان فرما رہے او بندہ خدا تو وضو کردہ پیا ہمیں نماز دی خاطر تیرے وضو کریں دے مسجد دی دیوار تو قرآن ڈھے پوے تو وضو کرے سے یا قرآن چاہے سے ختم اس تو وڈی عظمت میں نہیں بیان کر سکتا حیدری اللہ فرمائے تو وضو کردا پیا ہوے نماز دکھا دے مسجد تیرے وضو کر دے مسجد دی دیوار تو قرآن ڈھے پے تیرا کی فیصلہ ہے وضو کرے سے یا ڈھاندے پے قرآن نو چھسے اسا کہ جی میں وضو چھڑ دے سا قرآن نو چھسے فرمائیں تن پتہ نہیں نماز دا مالک حسین نماز دا محافظ حسین تواڈے بچے جیوان تو صاحب جی شان توحید شان رسالت شان امام ترتیب ویکھو شیعہ دی کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے ادراک سے بالا ہی تیری حمد و ثنا عرض پہ کرے نا چودہ چودہ کو ہے فخر کے بندے ہیں وہ تیرے تیرا یہ شرف ہے کہ تو چودہ کا خدا ہن شان رسالت
فرشتہ در پہ بسا دے ترام آتا ہے خدا کے بعد تمہارا ہی نام مقام دیکھو بھائی عرض بکرے نہ کلیم ہوں گے تمہیں کلیم سے کیا نسبت تمہارے گھر تو خدا کا کلام ہون شان امام شان توحید شان رسالت شان امام حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے ادب عمران علیہ السلام پھر سنو حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے عمران کے بیٹے کو ملائکہ بھی نہ سمجھیے تم کون ہو غیروں میں ملانے لو جی بڑا مشکل ترین قصیدہ میرا دل آدھا جی میں شاہ صاحب محبت نہ بلائے تھوڑا سا پڑھیے جی سلوات با جماعت او ہے کہ نہیں او او ہے کہ نہیں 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 ہے حیدری یا علی ہے کہ نہیں ہے کہ نہیں ہے کہ نہیں سارے بندے حیران ہیں ہے کہ نہیں جعفر تیار ہے کہ نہیں ہے کہ نہیں ہے کہ نہیں جیندہ رہو میرے بھائی سارے بزرگ اکشن یار جعفر تیار خود جو ادا کرے اے نواں پھا پایا کوئی پتہ ہی نہیں پہ لگتا ہے کہ نہیں ہے کہ نہیں تساں پوچھنا نہیں میں اسے سطر تے کھلیا رہنا عالم دین دی عزت کرو سنیاں دوے یا شیعہ دوے عالم دین دی عزت کرو سنیاں دوے یا شیعہ دوے اور عالم دین او ہوندا ہے جس دے دل وچ علی و بتول دی عزت ہووے ہے کہ نہیں سورج میرا پتریر نہیں جو کھلا راسی ہے کہ نہیں حیدری تیری جوانی نصیب بڑا سلجا مجمع ہے کہ نہیں دس ملا میر سردار ہے کہ نہیں تو سانجیو تھوڑے بچڑے جی عظیم مجمع پھر آخوائی ہے کہ نہیں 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 ہے کہ نہیں
اسمی علی سردار ہے کہ نہیں، عظیم مجمع ذہن تیار بن، کلمہ رسول دے جڑے بندہ پڑھ دینا محمد الرسول اللہ تک اگاں پڑھے نہ پڑھے دی مرضی، کلمہ گوتا ہے نا، تے میں انہاں کلمہ پڑھن والے نوں میں پیا داں بھائی اگر توں اوکھا ہے تے تیرے پیسے مکے دے میں بھرے نا، تن جہاز تے لے چلدا، جے تیری نظر کمزور ہے تے قیمتی لینز رکھا دینا، تین کعبے دے نیڑے لے وینا، تین ایک منظر ویکھنا، بت سچ نن دس۔ عظیم مجمع عظیم لطف لینا، قصیدہ اوکھا ہے لیکن تھوڑی محبت وچ پڑھ، او ہے کہ نہیں، او ہے کہ نہیں، ہے کہ نہیں، تن مکے لے بہنا، تیریاں اکھیں بنوانا، تن کعبے دا ایک منظر وکھانا، وتا کے نن دس تا سہی، ہے کہ نہیں، او ہے کہ نہیں، کعبے دے اندر مہر نبی دا، تسا جیو تھوڑے بچڑے جیوان، ذہن تیار ہو، جڑا بندہ کلمہ رسول دا پڑھ دے واجب ہے اگا علی نو ولی اللہ پڑھے تے بھاوے او کو نہ پڑھے، محمد رسول اللہ تک وہندے نہ لو جی، جتنا تہن ماواں نادی علی پڑھ کے دودھ پیوائے نا، سنی شیعہ رل کے عبادت کرن، جس دے دل وچ عظمت محمد مصطفیٰ ہے اس تے واجب ہے او میرے نال بولے، او بھاوے سنی ہے یا شیعہ۔ عظیم مجمع ہے، جتنا تہن ماواں نادی علی پڑھ کے دودھ پیوائے پوری طاقت باڈی چ اکٹھی کرو، میں شعر پڑھن لگا، پورے ٹل نال تسا بولنا ہے، جڑا بندہ عبادت ہے ڈھلا پیا اے 70% میں ممبر تو لائے کہ او دا موڈا نپ کے اکساں اس ما اے فہم سونا، اب بندہ جیندے چ کوئی یار میں تے شیر پڑے بندہ ہلے ہی نہیں، کو پتہ تے کرو خیر ہوئے۔ عظیم مجمع ذہن تیار ہوئے بھائی، عبادت دی تیاری کر لو بھائی، سنی شیعہ رل کے، بے قدر لوگ نہیں پہ پڑتا، ہے کہ نہیں، ہے کہ نہیں، ہے کہ نہیں، واہ ملنگ بہ بنے، ہے کہ نہیں، ہے کہ نہیں، ہے کہ نہیں، سنی شیعہ رل کے عبادت کرنی، جنہاں دے دل وچ محمد مصطفیٰ دا مقام ہے، ہے کہ نہیں، بابا علی رضا شاہ جی خطر سنی، آنکھے جڑا ہی جی شان نبی کو، آنکھے جڑا ہی جی شان نبی کو، لعنت دا حق دار ہے کہ
میرا علی ہے مولا جناب جعفر صادق اللہم صلی اللہ محمد وآلہ میرا چھنا معصوم فرما رہے ہیں 16,000 قرآن دے ختم دا ثواب اور او 16,000 قرآن جیڑا جعفر صادق نے آپ پڑھے معصوم فرمیندن جیڑا بندہ ایک مرتبہ میرے دادی علی دا نام محبت خلوص نال چاہے صادق آل محمد فرما رہے ہیں 16,000 قرآن دے ختم دا ثواب مل کے نعرہ حیدری میرا علی مولا علی کعبے چ آیا جے بت کدا تو قبلہ بنایا میرا اس ذکر دا صدقہ باوے علی رضا شاہ دی والدہ پردہ کر گئے ویکھو محبت ویکھو حسین نال ہن دفن کر کے مجلس وچ آئے بیٹھے محمد دی دی درجات بلند تھا کروٹ کروٹ جنت نصیب ہوے سایہ زہرا نصیب عظیم مجمع پہ رکھو میرا علی قبلہ بنایا میرا قدہ بولن درختان دے پتے بولتے من قسم محمد دی شرافت دیو محفلے جتھے گنگے بند بول بول عظیم مجمع جج بنو تو شیر پڑھ ایک نبی دی ماں ایک ولی دی ماں بہت سونا پسر دیو ایک نبی دی ماں بولو ایک ولی دی ماں ماوا دو میں ہن ونڈ ویکھو جو مالک عزت کی میں عطا کیتی بے قدر لوگ نہیں پہ پردہ زین تیار ہوئے ہائی ماں جڑی آ کے ہٹ گئی آئی ماں علی دی دیوار پھٹ گئی تو سانجی یہ اوز والے بچ رہے جی ماں جین دے رہو اب آ ملانگا پھر آنکھو بھائی آئی ماں نبی دی جڑی آ کے ہٹ گئی آئی ماں علی دی دیوار پھٹ گئی سب کو بلا کے سب کو بلا کے سب کو بلا کے توجہ پھر آنکھو سب کو بلا کے سب کو بلا کے رب نے دکھایا اے او ہے جس نے آدم بنایا
ਮਾਂਗਾ ਮੰਡੀਆਂ ਲਿਆਓ ਲੈ ਆਓ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਰੱਖੋ ਸੁਣੀ ਹੈ ਸੁਣੀ ਰਹੋ ਸ਼ੀਆ ਸ਼ੀਆ ਰਹੋ ਮੈਂ ਮਜ਼ਹਬ ਬਦਲਾਵਣ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਂ ਆਪਣੇ ਮਾਲਕਾਂ ਦੇ ਦੁੱਖ ਫੜਨਾ ਆਇਆ ਮੈਨ ਕਸਮ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਪੱਗ ਦੀ ਬਾਬਾ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਜਿਸ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਹੱਥਾਂ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਬਣਾਏ ਨਾ ਉਹਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਤਨਾ ਮਾਰੇ ਜੋ ਪੇਕਿਆਂ ਚ ਗਈਆਂ ਨੇ ਤਾਂ ਬਿਰਾਵਾਂ ਨਹੀਂ ਸੁਝਾਤਾ ਜੇ ਸਾਵਰਿਆਂ ਚ ਗਈਆਂ ਨੇ ਤਾਂ ਧੀਆਂ ਨਹੀਂ ਸੁਝਾਤਾ ਵੱਲ ਆਈਏ ਰਸੂਲ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਮੋਹਰ ਵਾਲਾ ਅਦਾ ਕਰਾਂ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਦਦਿਆਨਤੀ ਮਾਲਕਾਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਚ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਜ਼ਾਕਰੀ ਕੀਤੀ ਤੁਹਾਡੀ ਮਿੰਨਤ ਮੈਂ ਕਰਦਾ ਕਿਸੇ ਦੇ ਆਖੇ ਲੱਗ ਕੇ ਆਪਣੀ ਕਬਰ ਗੰਦੀ ਨਾ ਕਰੇ ਹੁਸੈਨ ਨਾ ਮੇਰੇ ਪੜ੍ਹਨ ਦਾ ਮੋਹਤਾਜ ਹੈ ਨਾ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦਾ ਮੋਹਤਾਜ ਮੈਂ ਸਮੇਤ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਗਿਰਬਾਨ ਝਾਂਕ ਕੇ ਵੇਖਿਆ ਸੀ ਗੁਨਾਹਗਾਰ ਕਿਤਨੇ ਆ ਤੇ ਭੈਣ ਹੁਸੈਨ ਦੀ ਮਿਹਰਬਾਨ ਕਿਤਨੀ ਅਲੀ ਦੇ ਮੱਥੇ ਲੱਗਣਾ ਹੀ ਸੋਹਣਾ ਬਣ ਕੇ ਬਣ ਜਿਹੜੇ ਨੀਤ ਕਿਆ ਉਹ ਕਜ਼ਾ ਨਾ ਸੀ ਕਾਫੀ ਵਕਤ ਹੋ ਗਿਆ ਮੈਨੂੰ ਪੜ੍ਹਦੇ ਤੁਸਾਂ ਥੱਕੇ ਤਾਂ ਦੋ ਬੈਂਡ ਸੁਣਾਵਾ ਨਾ ਇਤਨਾ ਮਾਰਿਆ ਨੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਜੋ ਪੇਕਿਆਂ ਚ ਗਈਆਂ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛਣਾ ਪੈ ਗਿਆ ਇਹਨਾਂ ਚੋਂ ਸਾਡੀ ਭੈਣ ਜ਼ੈਨਬ ਕਿਹੜੀ ਜੇ ਸਾਵਰੇ ਚ ਕਹੀਏ ਤੇ ਧੀਆਂ ਨਹੀਂ ਸੁਝਾਤਾ ਵੱਲ ਆਈਏ ਰਸੂਲ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਵੱਲ ਆਈਏ ਰਸੂਲ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖੋ ਤਾਂ ਸਮਝ ਆ ਸੀ ਕਮਜ਼ੋਰ ਤੇ ਕੰਬਦੇ ਹੋਏ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੀਏ ਪੁੱਤਰਾਂ ਮੋਈ ਦਾ ਸਲਾਮ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰ ਜਵਾਨੋ ਬਦ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਮੌਲਾ ਬਚਿਆ ਨੇ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਪੁੱਤਰਾਂ ਮੋਈ ਦਾ ਸਲਾਮ ਕਬਰ ਸ਼ੱਕ ਹੋਈ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਿੰਤ ਬਤੂਲ ਆਦਲ ਪਿਓ ਦੀ ਧੀਏ ਨਾਨਾ ਪਿਆ ਪੁੱਛਦਾ ਹੀ ਸਲਾਮ ਹਿੱਕ ਕੀਤਾ ਹੀ ਤਾਂ ਸਾਹ ਬਹੁ ਕੱਢਣੀ ਮੇਰੇ ਬੇਟੇ ਮਿਲਤ ਜਾਫਰੀਆ ਦੇ ਫਖਰ ਆਸਫ ਰਜ਼ਾ ਅਲ ਹਸਨ ਬਸ ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਬਿੰਤੇ ਜ਼ਹਿਰਾ ਬੇਟੀ ਸਲਾਮ ਹਿੱਕ ਕੀਤੇ ਤੇ ਸਾਹ ਬੰਮ ਕੱਢਣੀ ਬਾਈ ਪੜ੍ਹਿਆ ਲਿਖਿਆ ਮਜਮੈਂ ਸਲਾਮ ਹਿੱਕ ਕੀਤੇ ਤੇ ਸਾਹ ਬੰਮ ਕੱਢਣੀ ਆਦੀ ਨਾਨਾ ਮੈਂ ਦੋ ਗੱਲਾਂ ਕਰਨ ਆਈਆਂ ਇੱਕ ਸ਼ਿਕਵਾ ਕਰਨ ਆਈਆਂ ਇੱਕ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ ਸ਼ਿਕਵਾ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਸਹਿਣਾ ਦੀ ਤੁਹਾਡੇ ਉਮਤੀਆਂ ਬੇਟੀ ਉਹ ਕਿਉਂ ਨਾਨਾ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ 36 ਜ਼ਿਲ੍ਹਿਆਂ ਚ ਮੈਂ ਗੁਜ਼ਰੀਆਂ ਈਸਾ ਦੇ ਉਮਤੀ ਚਾਦਰਾਂ ਦਿੰਦਿਆਂ ਤੁਹਾਡੇ ਉਮਤੀ ਨੇਜ਼ੇ ਨਾਲ ਲਹਾਲ ਬਹੁ ਸੋਹਣਾ ਪੈ ਸੁਣ ਦਿਓ ਮੇਰਾ ਸ਼ਾਗਿਰਦ ਤੇ ਰਾਏ ਸਾਜਿਦ ਕਰਾਮ ਬੜਾ ਅੱਛਾ ਜ਼ਾਕਰ ਵੀ ਏ ਵਕੀਲ ਵੀ ਏ ਫੈਸਲਾਬਾਦ ਉਹਦਾ ਜਲਸਾ ਹੀ ਮੇਰੇ ਬਾਅਦ ਬਾਬੇ ਸਜਾਦ ਸ਼ਾਹ ਸ਼ੁਮਾਰੀਆ ਅਜ਼ੀਮ ਜ਼ਾਕਰ ਉਹਨਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਜਾਫਰ ਤਾਂ ਯਾਰ ਸਾਰੇ ਰੋਂਦੇ ਪਏ ਨੇ ਸਨ ਵੀ ਰੋਵਣ ਦੇ 71 ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਪਰ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਫਰਮਾਓ ਬਾਬੇ ਸਜਾਦ ਸ਼ਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ
انج پڑ کہ ہاتھ نہ کم دے علی دی دھی دے سجے کم دے ہاتھ نال سید سجاد دا ہاتھ نال پیس کھبے کم دے ہاتھ نال باقر العلوم دا دوواں پتراں دے ہاتھ محمد دی قبر تے رکھیا دی ذرا بہرا ہونا تھوڑے بچا آئیاں اپنے کوہان بیٹی امتیاں دا شکوا بیٹی میں پوچھدا پیا سلام ہک کیتی تے سا میں جہل بنیا چ نہیں پہ پڑھ دے تے سا بہوں کٹے نانے دے گل چ بائیں چپائیاں بیبیاں دی تیرے پتراں تو وات زخمیاں تے ہک درد نہیں لہندا تو او تیرے امتیاں مارے راج راج کے ہاتھ بن کے آن میرے کو سوال کرو جعفر تیار دس تا سہی کیڑی بی بی نے مسلمان مارے مانگا منڈی والے جس دے قرآن دا ورکا فضا پرتیندی آئی جو تھک نہ بن جائے زینب بابا علی رضا شاہ اے زندگی دیا ملاقاتاں نہ ہوندیاں پیاں نہ ہوندیاں راسن ایک تھوڑی ساری ملاقات محشر وچ ہوسی تسا ہونا میں ہونا اللہ دے جہان ہوسی تسی میں اتھے آکھ سو کہ جعفر تیار میری مجلس تے جڑا آخری بار بند پڑے اج محشر تے او مرشد علی آ گئے اج مولا دے سامنے او بیان پڑھتا کہ محشر وچ بھی علی نو پرچا لے رسول آدن زینب اتہا شکوا دوجی گل کیڑی میری سینا دی شکریہ ادا کرنا رسول آدن شکریہ کہندا میری سینا دی پکھیاں دا پرندیاں دا میں جاہل بندے چ نہیں پڑھ رسول پریشان ہو گئے بیٹی امتیاں دا شکوا پکھیاں دا شکریہ نانا گل میں کر دیاں فیصلہ کر نانے دے گل چ باہی چپائیاں بیبیاں دی ہک سال مسلسل زندان اتوں رکھی پکھیاں باند پرواز او متا بن چادر دے پڑدی ہوئے تے عباس دی بھین نماز پرندے آدن اڑیائے نہیں متا زینب دا سر ننگو